السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، حديث الصباح يألة حديث الذوق الإسلامي كتر هيا سبت في النصيحة سلا نصيحة سلا مكر أداب سنسرعات يمين ملكتنا عن أم المؤمنين عائشة رضي الله تعالى عنها قالت: يا مؤمنة الناس عائشة رضي الله تعالى عنها عندي سيرة الفوال كان رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكتنيا نبروا إذا كره سيقاوموا من إنسان كأند سولاي وإن بأند سولاي በተቃወሙ ጊዜ ሸይአን አንዳችን ነገር በተቃወሙ ጊዜ በጠሉ ጊዜ የሆነ ደስ የማይል ነገር ሲሰራ ወይም ሲናገር ባዩት ጊዜ ቃል እንዲህ ነበር የሚሉት ማ ባሉ አቅዋሚን ሰዎች ምን ነክቷቸው ነው ነበር የሚሉት ማ ባሉ አቅዋሚን ሰዎች ምን ነካቸው يفعلون كذا وكذا እንዲህ የሚሰሩት ይሄን የሚያረጉት ሰዎች ምን ነክቷቸው ነው በማለት على وجه العموم በጥቅሉ ነበረ የሚያርሙት حديث صحيح የሆነ ሐዲስ ነው رواه أبو داود የዘገቡት صحيح حديث نو يعني فكان عليه الصلاة والسلام إذا بلغه عن الرجل الشيء كأند سوي هنا نجر في درساتشو لم يقول ما بال فلان أن نبر ميلوت أقالي من نكاو فلو السماء تقسو نبر ولكن كان يقول ما بال أقوام يفعلون كذا وكذا ሰዎች ምን ነክቷቸው ነው እንዲህ የሚያረጉት أو ما بال أقوام يقولون كذا وكذا ሰዎች ምን ነክቷቸው ነው እንዲህ የሚሉት كان عليه الصلاة والسلام نعم المعلم يا الله መልእክተኛ عليه الصلاة والسلام ሰዎችን የሚያስተምሩበት ማራኪ ስልት ነው ይሄ ሐዲስ የሚያሳየን የተዋጣላቸው ሙዓሊም ነበሩ نعم المعلم والمربي لأمته عليه الصلاة والسلام أمتاቸውን በማሰልጠንና በማረም በማስተካከል ረገድ የተዋጣላቸው ሙዓሊም አስተማሪ አሰልጣኝ ነበሩ فقد كان عليه الصلاة والسلام يحرص على مشاعر الناس የሰዎችን ስሜት የሰዎችን ሞራል እጅግ በጣም ይጠብቁ ነበረ ነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም ሰዎች ኢዛ አخطኡ ስተት ላይ ሲወርቁ يستخدم التعريض دون التصريح ማግደምደምን ነበረ ግልጽ ሳያረጉ تعريضን ነበር የሚጠቀሙት ስለዚህ فيتعلم الجميع ሁሉም ይማራል ولا يتأذى به المسيء ያ ወንጀል የሰራው ሰው ወይም ያጠፋው ሰውም አይሸማቀቅም ወላ ይፍضح በአደባባይም አይጋለጥም እና ይሄ የነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም حسن ادب النبي صلى الله عليه وسلم ማራኪ የሆነ አዳባቸውን ስርዓታቸው ነው የሚያሳየው هذا وبالله التوفيق وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين